انا ما قاعد افتهم كلمة اللواقه، والله العظيم guys، ممكن احد يشرح لي هاي الكلمه؟ حتى ال ChatGPT ما يعرفها، حتى جوجل ما يعرفها. شنو يعني لواقه؟ حبايبي على القفاز، كل شيء هسه، كل شيء ب5، كل شيء ب5. زتيتي 13,000 بدون قفاز انت الملكه. يسعد دينك رقم، يسعد دينك، حي دينك يا بنت حيفا. حبايب مع بعض، حي دينك. شنو يعني لواقه؟ اللي مع شاهيناز. لا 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 لا. كفو ينطح، كفو يا هيام، كفو ينطح، كفو يا ملكة، يا ملكة نادين الطائي، على عناد الكل، على عناد اللي يسوى والما يسوى واللي يعجبه والما يعجبه. يا ملكة نادين الطائي انتي كفو ينطح، كفو. الملكة والله يسعد يا قلبك، الله سلطانة يسعد قلبك، الله قلبي. يسعد قلبك. يا مش سلطانة مشكلة روحي. رغم، الله يسعدك يا بنت سلطانة حيفا، الله يسعد نادين. قلبك. كفو ينطح، نوني كفو. الله يسعد قلبك جميعا والله. شنو يعني لواقه؟ أموري أنت هنا يا بعد هلي ويا بعد طوايفي، أروح فدوى لهاي الصورة يا أمير الأمراء، مشتاقي لك والله العظيم، مشتاقي لك، ربي يحفظ لك المدام والوالدة والأهل يا عمري. شنو يعني لواقه؟ يلا استلم استلم، الله يلعب. شغله تعبانة اليوم لان ما داي سكرانه هاي جربه من اخوان، واحد راح يقلبها يشوف يحصل ميمي ايش فيها علينا اليوم. وش يا هلا ميمي، مو انت ميمي هذه. اسودك يا ميمي، يا عمري، يا هيا، يا ميمي ويا هيا. ماكو بزونه منا منا، جاني بدوب بس من البلكونه مو منا. شنو يعني لواقه؟ تربل هذا حلمان امير. ارحب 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 يا امير البرنامج، ارحب يا امير البرنامج. شنو يعني لواقه؟ يا ميمي، يا عمري، يا قلبي، يا ميمي. ارحبي ارحبي، طياراتك اسود، ارحبي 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 يا حبيبتي، ارحبي، شكرا. شكرا يا قلبي، انت طياراتك اسود يا عمري يا قلبي. thank you ميمي. ميمي ارحبي ارحبي ارحبي. ارحبي يا ميمي، ارحبي، دخولك الملكي يا عمري. شنو يعني لواقه؟ شكرا شكرا، صار لي اسبوع ما شايفته حياتي يا عمري. thank you thank you ميمي، thank you so much. انبح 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 انبح، عو، واسكت فوين.